توں جتنے جتنے قدم چل کے آئے، ذکر دے وارث ہن، ہر قدم عبادت شمار فرما۔ بھائیاں دے پرخلوص اہتمام بارگاہ شہنشاہ اپݨی بارگاہ وچ قبول فرما۔ جائیں وسن، ویڑھے وسن، جتھاں شہنشاہ دا ذکر ہووے۔ تمام ذاکرین پڑھیا، میں حقیر دے چند الفاظ ذکر دے وارث اپݨی بارگاہ وچ قبول فرما۔ دعا ہے جو بیمار ہن، بیمار کربلا دا صدقہ مولا شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ جو بے اولاد ہن، حسین دے اصغر دا صدقہ مولا اولاد نصیب فرمائے۔ جو پریشان ہن، اڄ دی رات دا صدقہ مولا پریشانی دور فرمائے۔ الہی آمین۔ لکھاں دی ہک دعا ہے، پردے آلے وارث دا جلد ظہور ہووے۔ اللہم صل علی محمد و آل محمد، صلوات بآواز بلند پڑھو۔ اجازت ہے جی، ذکر پاک شروع کروں۔ کئی رات دا سفر ہے، اساں وی انسان ہیں۔ تساں تھک ویندے وے، اسیں وی تھک ویندے۔ طبیعت اڄ تھوڑی ساتھ نہیں پئی ݙیندی۔ دعا کریسو۔ تہاݙیاں دعاواں دا اثر ہی ہے، اساں پڑھݨ جوڳے ہیں۔ اگر توں میں نہ بھلیسیں تو میں بالکل ٹھیک تھی ویساں، الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جے زمین مل ویسیں، جیسے کاسے آندی اوہی بھل ویسی۔ ایک مرتبہ۔ خاندان زہرا بلند کر صلوات۔ غیرت علی کو ماننے والا عقیل ہوتا ہے۔ علی کو ماننے والا عقیل ہوتا ہے۔ اب وہ لکھتا ہے، حقوق بنت نبی کا وکیل ہوتا ہے۔ حقوق بنت نبی کا وکیل ہوتا ہے۔ غیرت زمین کو چھوڑ فضاؤں میں چلا جا، وہاں بھی دشمن سیدہ ذلیل ہوتا ہے۔ نیاز حسین، مولا تیری زندگی دراز فرماوے اور وقت عزت سلامت رکھے۔ جتنے ٹر آئے وے، مولا تعالیٰ ہر قدم عبادت شمار فرمائے۔ ݙو جملے پڑھ ݙیوں بابا فضیل دے۔ مامون دا دربار ہے۔ اٹھواں شہنشاہ بادشاہ تشریف فرما ہے۔ میں ݙساوݨا چاہنداں، اے ایمان ضامن دی شروعات کݙاں توں تھئی؟ امام ضامن شروع کݙاں توں تھیا؟ اٹھواں شہنشاہ بادشاہ تشریف فرما ہے۔ پڑھے لکھے احباب میرے سامنے تشریف فرما ہو۔ ہزاراں دی تعداد وچ مجمع ہے۔ میں اے وی نہ آکھ سڳدا کہ توں تھک ٻیٹھے، کیونکہ حسین دا عزادار تھک ہی نہیں سڳدا۔ بادشاہ نے کیا ݙٹھا، ہک شکاری ہے جیڑھا ہرݨی دا شکار کیتی ودے۔ جیندی ہرݨی نپی ودے، ہرݨی التجا کیتی، رضا میݙا ضامن پئے، میکوں چھڑا۔ میݙا ضامن پئے، میکوں آزاد کروا، میکوں چھڑا۔ میں عرض کر کے ݙساوݨا چاہنداں، امام ضامن شروع کݙاں توں تھیا، ایندی شروعات کݙاں توں تھئی۔ بادشاہ شکاری دے پاسے ݙیکھ کے، شکاری ہرݨی چھوڑ ݙے، میں رضا ایندا ضامن ہاں۔ ہرݨی چھوڑ ݙے، میں رضا ایندا۔ آمنہ۔ شکاری آہدے مولا میں تاں پُڄ سڳداں۔ سید آہدے پچھاں انہیں دے ݙو ٻچے۔ اے رکھدی ماء دا دل۔ ویسی، ݙدھ پلیسی، وت ول آسی۔ جملے ہن جنہاں تے لطف آسی۔ ویسی، ݙدھ پلیسی، وت ول آسی۔ شکاری آہدے کوڑ تیݙے منہ تے ڈھکدا نہیں۔ ڳل سمجھ توں دور ہے، شکار کیتا ہویا جانور میں چھوڑ ݙیواں؟ ویسی، ٻچاں کوں ݙدھ پلیسی، وت ول آسی۔ سید آہدے میکوں سنڄاݨ، میں رضا ہاں۔ میں رضا ہاں۔ شکاری ݙوجھی ڳل وی نہیں کیتی۔ ابا ہرݨی چھوڑ ݙتی۔ ہرݨی دوڑی۔ ہݨ قابو تھی پاویں۔ ہرݨی دوڑی۔ ٻچاں کوں کھیر پلایا۔ کوئی دیر دے بعد دھوڑ پھٹی، مٹی اݙری، گرد و غبار تھیا۔ لوکاں شور پایا، ݙیکھدن جنگل دا شیر ہے، متاں کہیں انسان کوں نقصان ݙیوے، دوڑو۔ دیرے والے لوک آہدن بھڄو، رضا آہدے ٻہہ تھیوو۔ لوک آہدن دوڑو، رضا آہدے ٻہہ تھیوو۔ بادشاہ نے شیر کوں طاقت عطا کیتی، شیر ہرݨی دوڑیندا آندے، اپݨی زبان وچ ٻولیندا آندے، جلدی ٹر متاں رضا تھک پووے۔ جلدی ٹر متاں رضا تھک پووے۔ بندے ٻیٹھے ہن کجھ عقیدت مند، انہاں سونے دے سکے نچھاور کیتے، بادشاہ دے بدن نال مسح ہوئے۔ اے جیڑھا اڄ کل دا زمانہ ہے، بادشاہ رضا دا زمانہ ہے۔ چپ کر رہے وے۔ سیداں جھولی چائی کھڑا، دعا پیا کریندا، مولا ایں سال تیکوں اپݨی نگری ݙکھاوے۔ جے موذی مرض توں ساݙی جان چھٹے، اساں نگری ونڄ ݙیکھوں۔ ہݨ دل سکدی ہے۔ سکے نچھاور کیتے، آفتاب نے بادشاہ دے بدن نال مسح ہوئے۔ میں آہداں کجھ ساݙے جیہے ملنگ فقیر ٻیٹھے ہن۔ اپݨے کول محفوظ کر گھدے۔ وقت گزردا رہیا، حکمران بدلدے رہے، تاریخ بدلدی رہی۔ میں وت وی آہدا رہنداں، وقت گزردا رہیا، حکمران بدلدے رہے، تاریخ بدلدی رہی۔ کسے گھر دا کوئی فرد، وݙا، چھوٹا، جوان، ٻڈھڑا سفر تے ونڄݨ لڳیا، گھر دا کوئی بندہ سونے دا سکہ چا کے اوندے سڄے ݙولے نال ٻنھ کے آہدا ہئی، جیڑھا ہرݨی دا ضامن پئے سڳدا ہے، او تیݙا نہیں پئے سڳدا؟ جیڑھا ہرݨی دا ضامن پئے سڳدا ہے، تیݙا نہیں پئے سڳدا؟ انہاں کوں من، انہاں کوں سوچ نہیں۔ ہݨ صلوات پڑھو، ذکر شروع کرو۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات وعلى فيه ووزيره وخليله خليفته. الکبریٰ۔ المدفونة سرا جݙاں دفنائی، ڈھلی ہوئی رات آئی۔ ایہ ݙیہاڑے نہیں پنݨ منگݨ دے، روسیں اپݨی عاقبت واسطے، میݙے تے احسان نہیں۔ ول موضوع تے جانا، میں جݙاں دھی لٹی آئے، ٹھٹھہ وی آئی۔ سید النساء العالمین زینب دی ذات تے اکھاں بند کر کے صلوات۔ علماء آہدن بیمار ہئی تے مظلوم دی دھی ݙکھی ہے۔ او ویلے تھی بیمار ڳئی ہئی، جݙاں نکلے نبے۔ او ویلے تھی بیمار ڳئی ہئی، جݙاں نکلے نبے۔ اول بیمار کوئی نہیں۔ او ویلے تھی بیمار ڳئی ہئی، جݙاں نکلے نبے۔ او ویلے تھی بیمار ڳئی ہئی، جݙاں نکلے نبے۔ بیمار نہیں، مظلوم دی دھی ݙکھی ہے۔ رووݨ والا، اوں ویلے تھی بیمار ڳئی ہئی، جݙاں نکلے نبے۔ کن ویچ کے سارے سڄݨاں دی بیعت تے ڳئی۔ ݙکھیا ہے، او ویلے دھی بیمار پئی ہئی جو نہ نکلݨ ݙے۔ او ویلے دھی بیمار پئی ہئی جو نہ نکلݨ ݙے۔ سوہݨا ٻیٹھے۔ ایویں حق بݨدے شریفاں دے نام وچوں۔ بادشاہ دا فرمان ہے، بادشاہ پئے فرمیندے، نہ رووے او بندہ ساݙی کربلا تے جیڑھا ساݙی تیاری تے نہیں روندا۔ تیاری اوکھی ہئی، سب تیاری تاں اوکھی ہئی نا بابا۔ حسین بادشاہ دی 7 سالاں دی ٻڈھڑی دھی۔ ݙاڈھائی میں آ ڳیا۔ 7 سالاں دی، کتھائیں ݙٹھے نہیں 7 سال دے ٻڈھڑے۔ 7 سالاں دی ٻڈھڑی دھی۔ ایویں کر ہاں نال لئی کھڑی۔ تے کدی بابا نال کیتی ونڄ۔ بابا کپڑ غصے دے پیسے میں پلو بنساں۔ سیدہ نے میری دھی، پہلی ڳل ہے توں بیمار ہے، ݙوجھی ڳل ہے تیریاں شکلاں میری ماں سیدہ نال رلدی ہے۔ میری دھی میں نہ چاہندا، ݙوجھی دفعہ میری ماں نروار دے دے، ݙوجھی دفعہ میری ماں دربار ونڄے۔ نالے میری دھی اوکھے پاندے، سارا مندے پاندے۔ رنی میری سئیں پیو دے پاسے، کہنی بابا اے تاں میں منیندی آں، ہن اوکھے پاند سارا مندے۔ تے تیکوں کوئی تکلیف نہ ݙیساں، تیکوں شوق ویر دی شادی دا میں پیدل ٹردی۔ شوق ویر دی شادی دا میں پیدل ٹردی۔ تیاری تھیندی پئی ہے۔ قاضی دی پاک کملی ہے۔ اتھاں ہے جتھاں عباس فرشتہ دے اپݨی زندگی دوران وشمہ آقا پلیندی رہی۔ رنی میری سائیں پتر دے پاسے ݙیکھ کہندی آہدی، میں سݨے حالی ہتھیار ہے۔ ارے ہاں ماں، تے سچ سݨے۔ ݙیکھ کہندی آہدی، کوئی میری تیرے تے ہوچ۔ آہدے توں ماں ہیں، میں پتر ہاں، حکم کر۔ ݙیکھ کہندی آہدی، اینویں میرے نال وعدہ کر۔ سید آہدے، اماں ڳل تاں ݙسا۔ بی بی آہدی، اینویں شریفاں دے وعداں دے کوئی ضامن ہوندے۔ میرے نال محمد دی مزار تے ڄل۔ جیڑھے ویلے محمد دی مزار تے آئی، بی بی آہدی، گھر نہیں، ݙوہیں ہتھ محمد دی مزار تے رکھ۔ غازی ݙوہیں ہتھ محمد دی مزار تے رکھے۔ رنی غازی دی ماں غازی دے پاسے ݙیکھ کہندی، غازی تیݙی آس تے نانکی ولدا اتوں۔ تے پیا توں پتر نبی دا، اور امن ماحول دیاں پلیاں کوں ہے آسرا تیں۔ اور امن ماحول دیاں پلیاں کوں ہے آسرا تیں۔ تیݙی آس تے نانکی وطن اتوں، تے پیا ٹردا پتر نبی دا، اور امن ماحول دیاں پلیاں کوں ہے آسرا تیں۔ اور امن ماحول دیاں پلیاں کوں ہے آسرا تیں۔ تیݙی زندگی وچ محفوظ رہے پردہ خاتون۔ تیݙی زندگی وچ محفوظ رہے پردہ خاتون۔ چپ کر۔ تے ٻہوں روݨے۔ سکون کر۔ اے محمد دی مزار، اچ کھڑی ماں، خیر نبیاں دے سردار دی قبر تے ہتھ۔ او ماں دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، اماں جیڑھے جیندے ہوسن تیکوں آن ݙسیسن۔ تے عباس دے کول آ تے تیکوں آندی امڑی آن ݙسیسی جݙاں آسی آقا۔ امیر او بندہ ہے، ہائے نہیں۔ آندی امڑی آن ݙسیسی جݙاں آسی آقا۔ کوئی آکھسی رل ڳئی ہے تے عباس دی مرشد۔ ہر کوئی آکھسی رل ڳئی ہے تے عباس دی مرشد۔ تیکوں لوک عراق دے میلے ݙیسن، ایندی ماں نئی سید۔ دھیاں دے پردے ہووݨے، پتراں دی زندگی دراز ہووݨے۔ کل جیڑھے میݙے مجلس وچ ہن، جتھاں میں چھوڑا ہی، میں اتھوں شروع پیا کریندا۔ کیونکہ میں کوئی نہ پچھے لڳا نہیں آندا۔ میں جو کجھ پڑھا ہے، میں تیݙے سامݨے بیان کریساں۔ انہاں کوں میݙیاں کل دیاں ڳالھاں یاد ہن۔ بھیݨاں، کل توں 3 گھنٹے نہیں آیا۔ حسین، میں دھپ تے کھڑی ہاں۔ اے نہ آہدی، توں دھپ تے کھڑ۔ حسین، اتنی دیر میݙا انتظار کرے، جتنی دیر میکوں اجازت ملے۔ حسین، توں دعا کرے، میں اجازت گھنساں۔ سیدہ تے بھیݨ ٹر ونڄ، میں دعا کریساں، اللہ تیݙی پوری اتریسی۔ ہر پاسے رکھ نیاز حسین، اللہ تیݙی پوری اتریسی۔ میݙی سائݨ ٹر پئی، میݙی سائݨ اپݨی حویلی توں ٹر پئی۔ انہوں اکبر دا بابا غازی توں ٹرے۔ ݙیکھ کے غازی کاغذ قلم دا بادشاہ گھنا۔ قافلے دی فہرست تیار کرو۔ غازی ڳئے۔ اب تاں جیویں کاغذ قلم دا بادشاہ ہے۔ غازی سب توں پہلے لکھے، نصر من اللہ و فتح قریب۔ سیدہ تے غازی کیوں لکھے؟ آہدے مولا جو بابا لکھدا ہئی۔ سیدہ تے غازی سوچ کے لکھ، بابے نال نانا محمد ہوندا ہئی، میݙے نال میݙیاں بھیݨیں ونڄݨا ہے۔ نانے نال بابا علی ہوندا ہا، اوندے اصحاب ہوندے ہن، میݙے نال میݙیاں دھیاں ونڄݨا ہے۔ آہدے بادشاہ وت کے لکھاں؟ حق بݨدا ہے جو ہے کرے آ۔ بابا جی، کئی کئی اکھ، کئی کئی نین، اکھاں نہیں ساوݨ دے بدل ہن۔ تیݙا غازی لکھے، تے پر ہݨ کیا لکھاں؟ ہک تے سب توں پہلے لکھ زینب۔ بنت علی اسیرۂ شام، ہائے نہ ہووے شام۔ رلے نہ علی دیاں عزت دار تے شریف دھیاں۔ میں پڑھ سڳدا بابا، پتہ کم ہے۔ ہتھ کمے، صدقے تھیواں۔ سید الغازی چا، اگر اے میݙے نال نہ ونڄے، میݙے نانے دا دین نہیں بچدا۔ غازی لکھا، غازی ہݨ پہ لکھا، اتے ہݨ میݙی بے اولاد بھیݨ دا ناں لکھ۔ غازی ناں لکھے۔ اتے میں ہݨ کیندا ناں لکھاں؟ سید اتے ہݨ اپݨی بھیݨ دا ناں لکھ۔ میرے نے جملہ سݨائے، جناب، اساں ہݨ اپݨی بھیݨ دا ناں لکھ۔ بھیݨ دا ناں لکھس، ݙیکھ کے اتے مولا، اتنے ناں کوں میں کچ نہ چھوڑاں۔ اتے کیوں؟ ݙیکھ کے اتے اگر بازار ونڄݨے تاں نوکر دی بھیݨ حاضر ہے۔ صدقے او تیݙی وفا تے، صدقے او تیݙی وفا تے۔ نوکر دی بھیݨ حاضر ہے۔ اپݨی بھیݨیں کوں نہ ݙے۔ انہاں دا کھاتا انہاں دے بابے کوں نہیں پتا۔ سید آہدے غازی توں سچا ہے۔ اے نہ ونڄن، میݙا مشن ادھورا ہے۔ آہدے مولا ہݨ کے لکھاں؟ اے کہتے ہݨ لکھ کبریٰ بنت حسین اسیرۂ شام۔ اتھ ٻیٹھی ہئی بیمار۔ گنڈھڑی ہاں نال۔ ݙیہدی ٻیٹھی ہے، کہیں دے چاچے توں ݙیہدی ہے، کہیں دے بابے توں ݙیہدی ہے۔ صاحبزادیاں دے نام مکمل ہو ڳئے۔ بی بی خاموش رہی۔ اب تک ہݨ دائیاں دے ناں شروع۔ کیندے ناں؟ دائیاں دے ناں شروع۔ اکبر دی بھیݨ اتھوں اٹھی ہے، دائیاں دی لائن وچ آ کھڑی ہے۔ متاں بابا علی اصغر دی دائیاں چ میݙا ناں لکھے جا۔ دائیاں چ ناں نہیں آیا۔ ہائے، صدقے، صدقے، صدقے حسین کولوں آ ڳئے۔ دعا کریں سئیں۔ سکت نہیں واللہ۔ ݙینہہ رات دے سفر مجلساں۔ دعا کریں سئیں۔ جتنے مومن ٻیٹھے ہو، میݙے حق دی دعا کریں سو۔ ٹر پئی۔ گنڈھڑی ہاں نال مٹی تے آ ٻیٹھی ہے۔ اتھاں اے حالت ہے۔ انہوں علی دی وݙی دھی ہے۔ کل میں ݙسا کے آمی جو جناب عبداللہ ابن جعفر طیار بیمار قتل تھئے۔ جیڑھے میݙے مجلس وچ آوے کل، تاں بندے آنے دربار وچوں تے ہاشمی آکھا، بادشاہ پچھو کون کون پیا ویندے تے دربار کیوں بلایا ڳئے؟ لائٹ پئی چلدی ہے، ہزاراں دا اجتماع ہے، کسے تے ہٹ نہیں، کسے تے تنقید نہیں۔ بادشاہ دے ذاکر پڑھدن کہ جناب عبداللہ بیمار ہن، میں کل ݙسا ڳیا ہامی۔ جݙاں پچھا اس نا کون کون پئے ویندن، جݙاں بادشاہ زارو زار ہر کہیں دا ݙسا، پر ٻئے پاسے منہ کر کے نگر تے ونڄݨ ݙتا تاں میݙی وݙی دی بھیݨ ہی ویسی۔ اوں ویلے زمین دی چیک ونڄ گھدی ہے، پتراں دے پاسے ݙیکھ کے سہارا ݙیو، میکوں تپ دا زور ہے۔ بستر لاش تے جناب عبداللہ۔ ساہی ݙتا، جناب عبداللہ ستے پئے ہن۔ جناب عبداللہ نال نہیں ٻولے۔ مٹی تے ٻہہ ڳئی علی دی دھی۔ تیں ہائے نہیں کیتی، میں آکھیا مٹی تے ٻہہ ڳئی علی دی دھی۔ ٹھیک ہے، ٻیٹھی مریندی۔ میݙی سیݨ دی ݙو دھیاں ایویں ہن جیویں ڈھڳ توں کھانڈیاں ہوندے۔ پیو دی آواز آئی نے۔ اے کہندے بابا ٹھیک ہے، توں امیر خاندان نال تعلق رکھدا ہے، غریب ساݙی ماں ہے نہیں۔ عبداللہ دے کے بݨی ہے، کہندے سامݨے ݙیکھ، ساݙی ماں مٹی تے روندی ٻیٹھی ہے۔ تڑپ کے اٹھے ݙیکھ، کہندے علی دی دھی، میں جیندا ہوواں تے توں میݙے جیندے روویں۔ ہائے ہائے۔ عرب عجم میرا مقروض ہے۔ بہت بڑا تاجر ہے جناب عبداللہ ابن جعفر طیار۔ سید ایران میݙی زمیناں، عراق میݙی زمیناں، یمن میݙی زمیناں۔ اکھیں نہیں ساوݨ دے بدل ہن، سید دے شام میݙیاں زمیناں۔ میݙیاں زمیناں۔ جو توں منگ، میں تیکوں ݙیواں، جے کہندی تھاں سجایا، اگر ݙیندے ہیں اجازت ݙے، میݙا ویر ٹر ویندے، میں نال ویندی ہاں۔ انہوں اے حالت، کہیں تار ٹوٹے نہیں، رکھ نہ ٹوٹے، نیاز حسین میرے پاسے دیکھے۔ انہوں اے حالت ہے، انہوں اے حالت۔ انہوں بادشاہ حسین کوں کرسی چکی ہے۔ ݙیکھ کے اکبر پتہ کر، میری بھیݨ کوں اجازت ملی ہے یا کوئی نہ؟ نبی دی شکل والا ٹر پیا۔ دھوٻی دے ویڑھے پہلا قدم آئے۔ یعنی سیݨ دیاں دھیاں دیاں اکھیں نہیں ساوݨ دے بدل ہن۔ تے اماں جیکوں پلیندی رہی، او گھنݨ آ ڳئی ہے۔ بادشاہ اکبر کوں 5 منٹ دیر ہوئی۔ سید قاسم توں ونڄ۔ پتہ کر تیری کتی کیوں دیر پئی کریندی ہے۔ حسن دا یتیم ٹرا۔ حسن دے یتیم کوں دیر ہوئی۔ سید قاسم ونڄ پتہ کر آ، میری بھیݨ کوں دیر کیوں پئی تھیندی ہے؟ سرکار وفا ہے۔ اتنے تک کتب وچ موجود ہے۔ اڄ توں زیادہ ہاشمی جوان میݙی سیݨ دے ویڑھے اچ آئے۔ آخر تے آئے تے میݙا مظلوم امام۔ جݙاں جناب عبداللہ ݙٹھے نا، سارے ہاشمی کٹھے تھی ڳئے۔ تے پترا آہدے میکوں سہارا ݙیو، میں اٹھی ٻہنداں۔ پترا سہارا ݙتا۔ جناب عبداللہ اٹھ ٻیٹھے، ایویں نگاہ کیتی نے، ݙیکھ کے آہدن، جتنے گھنݨ آئے ہو، وعدہ کرو، چھوڑݨ سارے آسو۔ جتنے گھنݨ آئے ہو، چھوڑݨ سارے آسو۔ حسین دی آواز آندی، اکبر توں ہی ہتھ آ، عباس توں ہی ہتھ آ، قاسم توں ہی ہتھ آ، مسلم توں ہی ہتھ آ۔ عبداللہ آہدے تے چھوڑݨ کون آسی؟ ݙیکھ کے آہدے جیڑھا ایندا شام دا سنگتی ہے۔ سید سجاد اگر وت پھپھی دی اجازت مانگے۔ سید علی دی اجازت تک میں تݙاں ݙے چھوڑی ہئی، جݙاں تیرے تے میݙا عقد ہویا ہئی۔ تیرا بابا میݙا چاچا میکوں وکھرا گھن ڳیا ہئی۔ میکوں آکھا سی، عبداللہ یاد رکھیں، ہک ایہو جیہاں موسم آسی، محمد دی امت میݙی دھیاں تے عبداللہ یاد رکھیں، میݙی دھی دی حسین بغیر نبھدی نہیں۔ عبداللہ اگر اجازت نہ ݙتوئی، انوں حسین دے محمل اٹھسن، انوں زینب دا جنازہ اٹھسی۔ میں تیکوں تڑݨ دی اجازت ݙے چھوڑی ہے۔ پہلے دی ڳالھ پیا کریندا، تاریخ دے لفظ بندہ۔ سید علی دی دھی، ایران، عراق، یمن، میݙا مقروض۔ ہر جاہ میݙیاں زمیناں، ایران ونڄے میݙیاں زمیناں، عراق ونڄے میݙیاں زمیناں، یمن ونڄے میݙیاں زمیناں۔ تیرے آلے توں کتنا روسیں، حق ادا ہوسی یا نہ ہوسی، اے سائݨ ڄاݨدی ہے۔ میں نہیں ڄاݨدا، میکوں ممبر دی عزت دی قسم ہے آقا، ٻاہندی، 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 علی دی دھی مٹی تے ٻہہ ڳئی۔ ایویں چاچے جائے دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی ہے، منت لا، اگر کوئی شام زمین ہوئی تاں میݙے ناویں کر جا۔ کوئی شام زمین ہوئی تاں میݙے ناویں کر چا۔ اوکھی ملی اجازت۔ میݙی سائݨ آہدی، چاچے جایا، ہک ٻئی چیز دی اجازت ݙے۔ ݙیکھ آہدے، میکوں پتہ ہے جو توں منگݨا چاہندیں۔ بی بی آہدی، کیا ݙیوݨا چاہندے ہو؟ سید آہدے، حسین دی نسل کربلا بچ ویسی۔ توں تݙاں ولیں جݙاں میکوں کوئی پیو سݙݨ والا ہی نہ ہووے۔ ہاں، ساݙی میݙی طرفوں اے جوڑی۔ اے جوڑی تاں ݙتی وی، ہک منت لا، میں ماں دی چادر نال گھن ونڄاں۔ ایندی ضرورت بڑی پووݨی ہے۔ کربلا حسین دے سجدے دے بعد مک ونڄݨی ہے، شام میݙی چادر دے بعد مکݨی ہے۔ ٹر پئے۔ میں آکھیا ٹر پئے۔ اوہو، اپݨی حویلی چ پئے۔ سیداں دے غازی محمل ٻلہا۔ محمل ٻلہا ہک کوفے دی وسدی عورت ہے۔ تے روایت کریندی ہے، آہدی میں تݙاں آئی ہاں جݙاں حسین دے ٻال تے لوٹی پئی پوندی ہئی۔ آہدی میں نبی دی مزار دا طواف کیتے۔ اچانک مدینے دیاں دیواراں ہلݨ لڳ ڳئیاں۔ نبی دا روضہ ہلݨ لڳ ڳیا۔ میں آہدی چند قدم چائن، ہک سوہݨا جوان ہئی۔ ݙیکھ کے آہدے زیارت وی تھی ڳئی وی، ہݨ حسین کوں وطن چھوڑیندا ہی ݙیکھ۔ سیداں دے غازی محمل ٻلہا، محمل ٻہہ ڳئے، محمل ٻہہ ڳئے۔ سیداں دے محمل اچ بیبیاں اوویں سوال کرن جیویں فہرست بݨی ہوئی ہے۔ سیداں دے بادشاہ نہ چاوݨ دی میݙی جرات نہیں۔ پہلے پہلے او سوار تھیوے جیڑھی تیݙی مشن دی آدھی بھائیوال ہے۔ میݙی سائݨ دا پہلا قدم اپݨی حویلی توں ٻاہر ہے، غازی آہدے الحجاب۔ چپ کر ڳئے، الحجاب، الحجاب، الحجاب۔ اکبر اڳاں ودھ کے آہدے، چاچا ہے تاں ادھی رات کہیں کوں کھڑا آہدے الحجاب؟ نے کہندے نانے دے غلاب تے فرشتے آندن سلامی ݙیوݨ۔ انہاں کوں منع پیا کرنا، اتنا لازا نہ ہووے جتنی دیر میݙی سائݨ سوار نہ تھیوے۔ جوانی ماݨے، جوانی ماݨے، جوانی ماݨے، جوانی ماݨے۔ دھیاں دے پردے ہونے۔ اتنی دیر گاݙی محمل تے سوار نہ ہووے۔ بی بی ٹر پئی۔ نہیں بابا، میݙا دل ہے میں مجلس پڑھاں۔ چپ جیہاں مہمان رہ ڳیا اکبر دا بابا۔ تجھے نہیں روندا۔ چوکھے ݙیہاڑے بچ ڳئے۔ کل چار تھی ونڄݨی، پرسوں پنج، پرسوں سادات دا پاݨی بند تھی ویسی۔ توں تاں چپ کر ڳئے، میں آکھیا پاݨی بند تھی ویسی۔ اب ہک قدم تھئیس، ݙوجھا قدم تھئیس، تریجھا قدم تھئیس۔ ہائے میں صدقے تھیواں۔ چوتھا قدم چاوݨ دا ارادہ کیتس، کہیں سڄے ݙیہدی ہے، کہیں کھٻے ݙیہدی ہے، غازی حسین دے پاسے ݙیکھ کے منگلا آئے، تھک پئی ہے۔ ہائے۔ تھک پئی ہے یار، میں تیݙے تے سوال کرینداں، جیڑھی ایݙی نفیس ہئی، اللہ ڄاݨے 90,000 ہجوم وچ راہ کیویں منگدی رہی ہوسی۔ توڑ تئیں میݙی نگاہ ہے۔ ہر اکھ پرنم ہے۔ میݙا کوئی کمال نہیں، میݙی کوئی ذاکری نہیں۔ جیڑھی پردے چائی ٻیٹھی ہے نا، اے اوندی عطا ہے۔ اوہ ہنج رڑدی ہے۔ ایندے تلے حسین دی ماں اولاد۔ میں منت کریساں۔ اڄ تئیں مصائب وچ منت نہیں کیتی۔ میں ہتھ ٻدھی کھڑاں۔ کݙاں ذکر حسین نال ݙو نمبری نہ کرے۔ نہ ویچے اے ہنج چند ٹکاں دے عوض۔ بڑی اوکھی ہوندی ہے۔ اب جی اتھاں ٹھیس پہنچے نا، ہک سائنسی تجربہ ہے۔ اتھاں ٹھیس پہنچے وت ہنج رڑدی، نہیں تاں نہیں رڑدی۔ میں تاں جے روندا ہی ہیں حسین کوں، بس عقیدت نال روݨا کر۔ یار تیݙی ہنج دی کتنی وݙی عزت عظمت ہے، تیݙی ہنج حسین دے زخماں دا مرہم بݨدی ہے۔ بی بی آہدی سوار کھڑو، حضور ٻیٹھے ہو، جان میں ݙسݨا چاہنداں۔ محمل کیا ہوندے بابا جی؟ اٹھ، اٹھ تے کچاوا۔ کچاوے دے اتے شریف بݨے پردہ۔ وچ شریف زادیاں سوار تھیندیاں۔ اینکوں آہدن محمل۔ اے آہدن بابا محمل۔ بیبیاں سوار کیویں تھیندیاں؟ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، میݙی تاریخ کرے۔ کوئی گھر دا جوان ہووے، بزرگ ہووے، وݙا ہووے، او کھٻا زانو یا سڄا زانو زمین تے رکھسی، او بی بی زانو تے قدم رکھسی، وت محمل اچ سوار تھیسی۔ سب توں پہلے بادشاہ حسین اڳاں ودھن۔ ایہو لفظ ہے تیکوں سمجھ آ ڳیا، میرے کول پڑھݨ دی ضرورت ہی نہیں۔ بادشاہ حسین، آ میں سوار کراواں۔ بی بی آہدی توں ڄاݨدا ہیں، میں تیݙے چہرے دی عاشق ہاں۔ تیݙے بغیر میݙا ہک لحظہ نہیں نکلدا۔ میں تیݙے توں سوار نہ تھیندی۔ علی اکبر اڳاں ودھن۔ اماں اگر تساں اجازت ݙیو تاں میں سوار کراواں۔ بی بی آہدی تیݙے تاں میݙی جند ہے، توں وی سوار نہ کرا۔ امیر قاسم جیویں کھڑے ہیں، جیویں اڳاں ودھ کھڑن، اگر یتیم دی نوکری پسند آوے تاں یتیم سوار کراوے چا۔ بی بی آہدی تیں یتیم سݙوائے، میکوں غلابی کفن یاد آ ڳئے۔ بی بی آہدی تیں یتیم سݙوائے، میکوں 72 تیر یاد آ ڳئے۔ بی بی آکھیے توں وی نہیں۔ جیویں کھڑا ہے نا ارمان نال۔ ݙیکھ کدے او بھرا، او پتر، اے بھتریجا۔ اگر نوکر دی نوکری پسند آوے، میں سوال کراں ہا۔ بی بی آکھیے نہیں، او سوال کراوے جیڑھا وت شام لہاوے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ او سوال کراوے جیڑھا شام لہاوے۔ جیویں جو کھڑا ہے نا رت رووݨ آلا۔ جیویں جو کھڑا ہے 23 سالاں دا ٻڈھڑا۔ جیویں جو کھڑا ہے غیرت دا مریض۔ زانو ٻدھائس۔ آہدے اماں چھاڑا، میݙی اپݨی قسمت۔ آ سوال کرائیس۔ کافی دیر گزر ڳئی۔ سید غازی اصغر دی ماں نہیں آئی۔ اصغر دی ماں نہیں آئی۔ آہدے مولا اڄ نہیں آئی۔ آہدے غازی توں میری بھیݨ دے محمل دا پہرا ݙے۔ میں اصغر دی ماں کوں سݙی آواں۔ اتھاں پہنچے میں کہندا پیا ڈھیر سارا لمبا تھی ڳیا، ڈھیر پڑ ڳیا، مکاواں۔ اتھاں ہے جتھاں 6 مہینے دے پتر ہاں نال لے کھڑی، ݙیکھ کر کھڑی، اصغر میں تاں رڄ کے تیکوں لولی نہیں ݙتی آ۔ جی اصغر میں تاں تیکوں رڄ کے کھیر نہیں پلایا۔ اصغر اوکھے سفر ہے، اللہ دی رضا تے راضی ہے۔ بادشاہ حسین ہے، اصغر دی ماں توں دیر پئی کریندی، میݙی بھیݨ محمل تھک پئی ہے۔ بی بی آہدی بادشاہ تساں ہی سچے ہو، تیݙی بھیݨ دی نعلین توں میں جئیاں کئی قربان۔ جݙاں میݙی ݙوہتی آئی تہاݙے گھر، او جیڑھی سامݨے ٻیٹھی ہے، تݙاں اے 4 یا 5 سال دی۔ ایندے سر وچ لٹکیاں ہن۔ ہک طوق دا زور ہئی۔ تساں میکوں آکھیا، اے رباب یاد رکھے، ایہا میݙی اللہ راسݨ دھی ہے، ایہا میݙی یتیم دھی ہے، ایندا خیال رکھیں۔ اے کہندی، مولا میں ٻئی کوئی ڳالھ نہیں کیتی، میں تیݙی دھی کوں ونڄ کے چایا ہئی، ہاں نال لایا ہئی۔ میں اوندے پاسے ݙیکھ کے آکھیا ہئی، واقعہ پئی کریندی ہاں، اڄ دے بعد تیݙے والاں اچ مٹی کوئی نہ لویسی۔ مولا ݙوجھی ڳالھ ہے، جݙاں میری ݙوہتی تہاݙے گھر آئی ہے، اے جیڑھا حجرہ ہے، ہک لڳا ہویا ہے تالا۔ مولا تیݙی ماں میکوں ݙسا ڳئی ہئی، کوئی ایہو جیہاں وقت آسی، حجرے کوں تالا لاوݨا پوسی۔ مولا جݙاں میݙی ݙوہتی گھر آئی ہئی، تہاݙیاں بھیݨیں میݙے اڳوں ول آئیاں ہن، ݙیکھ کے آہدیاں ناراض نہ تھیویں۔ بھراواں دیاں براتاں بھیݨیں دے بغیر سوہݨیاں تاں نہیں لڳدیاں۔ ساݙی مجبوری ہے، اساں نانے دے روزے تے ادھی رات نبھیندی ہیں۔ اساں ٻہوں وݙیاں پردہ دار ہیں، اساں ٻہوں وݙیاں شریف زادیاں ہیں۔ ساݙے تے ناراض نہ تھیویں۔ اور میں ݙٹھا ہئی، او ویلے تالا لڳا ہویا ہئی۔ میں آکھیا، بی بی، تالا کھولو وی آ۔ 18ویں رجب ادھی رات لے بݨدی آ کھڑا ہے۔ مولا تیݙی بھیݨ تاں ٻہہ ڳئی محمل اچ۔ میݙے کول تالا نہیں لڳدا، سید آہدے چابیاں میکوں ݙے، تالا میکوں ݙے۔ میݙے امام تالا لایا۔ تے کہندے ہݨ ٹر ونڄ۔ آہدی مولا کیویں گزراں، سامݨے جو تیݙی دھی ٻیٹھی ہے۔ سید آہدے میں وینداں۔ میں دھی نال ڳالھاں کرینداں، میں نال ڳالھاں کریسی، توں میݙی کنڈ دا اولا کر کے گزر ونڄیں۔ ݙیرے والے میݙا امام اٹھائے، جتھاں میݙی سیݨ چابیاں چا کے مٹی تے روندی ٻیٹھی ہئی۔ ݙیکھ کے آہدے دکھیا، ݙیکھ کے آہدی جی اکبر دا بابا۔ سید آہدے مسافر دھی، ݙیکھ کے آہدی جی کبریٰ دا بابا۔ سید آہدے میں ہر کہیں دا لڳداں، تیݙا کجھ نہ لڳدا۔ بی بی آہدی میݙا لڳیں ہا، میݙا ناں نہ لکھیں ہا۔ سید آہدے کے ٻیٹھی کریندی، ݙیکھ کے آہدی سڄݨ ݙیوݨی ہے، انہاں کوں ݙیوݨی ہے، جنہاں ولا کھولݨے ہووے۔ بابا میں کوئی ولا جندرے کھولݨے نو، سید آہدے ہک چابی بابا ݙیوی، بی بی آہدی ایندی دکان وچ ٻیٹھی آویں۔ میݙے امام چابی رکھی، ݙیکھ کے آہدی ہے، بابا چابی آئی ہے، چابی دی مالکݨ نہیں آئی۔ سید آہدا میݙی کنڈ دا اولا کر کے ٹپی ویندی ہے، بی بی آہدی اینکوں آکھ آپ نہ ملے، میکوں اصغر تاں ملائی ونڄے۔ سید آہدے ربا میݙی دھی کوں اصغر ملا۔ میݙی سئیں بھیݨ دے ہتھاں تے بھرا کوں ݙتا۔ سید آہدے بابا، رنی میݙی سئیں ݙیکھ کے، بابا اکبر تیݙے نال پیا ویندے۔ اتنی منت لا، اصغر میݙے حوالے کیتی ونڄ، میکوں ݙتی ونڄ، میں ایندی پرورش کریساں، وݙا تھیسی، ایکوں ݙوہڑا سکھیساں، جوان تھیسی، میں ایکوں سہرے پیساں، تساں ول آسو، میں اکبر دی جانجی چڑھویساں۔ آن نال لے بھرا کوں۔ لے کدی توں اصغر تاں ݙکھائی ونڄو۔ سید آہدے دیر پئی تھیندی ہے، میݙی بھیݨ تھک پئی ہے۔ آہدی بابا ہݨ تئیں اپݨی منی یعنی ہݨ میݙی من۔ ݙیکھ کے آہدے کیڑھی؟ بی بی آہدی میں سݙے، میݙو لڳا ہے، تساں سݙو، تہاݙو آوے، میں منع نہ کریساں جو تہاݙا پتر ہے۔ سید آہدے رباب پتر کوں سݙ۔ میݙی سئیں ترائے ہکلاں ماریاں۔ علی اصغر نہیں آئے۔ غریب اصغر دے کن نال منہ لائے۔ غریب ایویں ٻاہیں ودھائین، اصغر ٻاہیں کڈھ گھدین، بھیݨ دے ڳل وچوں ݙیکھ کے آہدے، تیݙا اللہ وارث ہے، میݙا بابا غریب ہے۔ میݙا بابا مسافر ہے۔ بی بی آہدی ہے، بابا اصغر تاں روئی ویندے، ایہا منت لا میکوں ݙسا، اصغر کوں ڳل کیڑھی آکھی وی؟ سید آہدے، توں ٻیا کیا ݙساواں، میں آکھے توں جو بھیݨ کول ٹکدا ہیں، تیݙے وݙے دا تیر کون بھریسی؟ تے ہݨ آکھے توں جو بھیݨ کول ٹکدا ہیں، تیݙے وݙے دا تیر کون بھریسی؟ سلام بابا، وین ٹو when کر دے۔ تیار ہو ڳئے محمل۔ حکم لبیک آہدے بابا۔ بزرگ آہدن جنہاں محمل آندے ݙٹھے، انہاں دیگر لکھی۔ آہدن جنہاں ٻہندے ݙٹھے، انہاں شام لکھی۔ آہدن جنہاں ٹردے ݙٹھے، انہاں ادھی رات لکھی۔ جتھاں غازی دی اماں کھڑی ہئی۔ بی بی آہدی علی میݙے نال صدر دروازے تے جڑ۔ میݙے سڄݨ ٹردے پئن۔ اے ٹردے رہسن، میں گلے ݙیساں۔ بی بی آہدی نہ دی گنجائش نہیں، ویندی ضرور ہاں۔ لیکن منت لا۔ تیݙے سڄݨ ٹرن توں روویں نہیں۔ تیݙے سڄݨ ٹرن توں روویں نہیں۔ بی بی آہدی اماں انصاف تیݙے تے۔ یعقوب دا نکڑا ہک یوسف۔ 40 سال رو رو کے اکھاں سفید کر ٻیٹھا۔ ݙاݙی میݙو ݙیکھ، میݙے ٹردے پئن، اچھا نہ فخر یوسف میں روویں نہیں۔ کاظم دی ماں مٹی تے جھڑ پئی ہے، ݙیکھ کے آہدی منع نہ کریندی، ایں واسطے پئی آہدی ہاں، توں اتھاں روسیں، بابا سارے راہ روسی آ۔ بی بی آہدی میں کوشش کریساں۔ صدر دروازے تے آ ٻیٹھی۔ زندگی دا پتہ نہیں، لو وین کر ونڄو۔ واللہ سکت نہیں، تہاݙی محبت پئی بݨیندی۔ صدر دروازے تے آ ٻیٹھی۔ سب توں پہلے بادشاہ حسین دا ذوالجناح گزرا۔ بی بی آہدی ہے بیمار، بابا پیا ویندے، میں کیا دینانی انہاں دا بابا ہے جنہاں کوں نال گھدی ویندے، میݙا بابا ہویا، میݙا ناں لکھیا۔ میݙے امام دین چھوڑیے، دھی دا سر چم کے آہدے ہے۔ میری دھی، میں ہر کہیں دا لڳدا، تینوں کجھ نہ لڳدا۔ آہدی بابا، میݙا لڳیا، میݙا ناں لکھیا۔ بی بی آہدی بابا، میں جو بیمار ہاں، میں جو یتیم ہاں، ایں واسطے میݙا ناں نہیں لکھا۔ سید آہدے میری دھی، توں بیمار ہیں، ݙوجھا توں میری ماں دیاں شکلاں ݙیہدی۔ میں نہ چاہندا میری ماں روندی توں فادر پار ونڄے۔ جواب ݙیوے، ݙیکھ کے بابا اپݨیاں ڳلاں تاں کر گھدی ہوئے، ہݨ میݙیاں چند ڳلاں سݨ گھنو۔ سید آہدے میری دھی حکم کر۔ بی بی آہدی بابا، ملک عراق سفر تے ویندے وے۔ بابا جݙاں تساں ولݨے، میں دنیا تے کوئی نہیں ہووݨا۔ بابا منت لاویں، چار سڄݨ میݙی قبر تے لاویں۔ سید آہدے میری دھی، کیڑھے کیڑھے سڄݨ؟ رنی میری سئیں، ݙیکھ کے پہلا اکبر بھرا، پہلا اکبر بھرا، ݙوجھی ام رباب، تریجھا چاچا غازی۔ بابا فرق ہووے تاں چوتھا توں ہی نہ ہووے۔ تیرے آلے رنے میݙا امام جی دا سر چوکیاں دے ݙکھیا، چاچا ولی نہ ولی میں نہ آہدا، بھرا اکبر ولی نہ ولی میں نہ آہدا، نال بابا وی نہ وی میں نہ آہدا۔ رنے میݙا امام جی دے مسئلے تے آلے میں گزریا، میں ودھ کوئی نہیں بولنا۔ رنی میری سئیں، پیو دے ہتھ چم کے آہدی بابا مٹیاں لاوݨا، اے ݙسا جو یتیم کیتی ودا۔ جیو، جیو، جیو۔ بابا یتیم کیتی ودا۔ بادشاہ حسین کر ڳئے۔ ݙوجھے نمبر تے سرکار وفا۔ ام البنین تلیاں تے کے اٹھی، ہݨ کر کے آہدی درداں دی ماری چاچا پیو نہیں۔ بی بی آہدی تیݙا پتر ہے، میݙا کجھ نہیں لڳدا، جتھ پیا رووے سو تھائیں کھائے رووے۔ انہاں دا چاچا ہے جنہاں دا ناں لکھے، غازی دین چھوڑیے قدماں تے ہتھ لا کے آہدے، تیکوں کہیں آکھئے جو میں تیݙا چاچا، میں تیݙا نہ پارا۔ تیسرے جناب عون محمد، بی بی علی اللہ، کہیں منزل تے بھیݨ کوں خط لکھائے جا۔ چوتھے نمبر تے حسن یتیم۔ غازی دی ماں دے چاچے دی نشانی پئی ویندی ہے۔ بی بی آہدی ویر اکبر گھنݨ آوے نہ آوے، توں ضرور آویں۔ پنجویں نمبر تے جان کے علی اکبر گھوڑا گزارے۔ غازی دی ماں تلیاں تے کے اٹھی ہے، کہندی درداں دی ماری، وݙے دا بھرا وی ہوئے نہیں۔ ٻئے پاسے منہ کر کے آہدی دادی، سوہݨے جوان کوں آکھ یتیم ہے، سید آہدی ہے، اللہ رسول منت کریندی ہے، دین چھوڑ، اللہ اکبر نہیں چھوڑیے، بھیݨ تے بھرا ڳل لڳے۔ مدینے دی زمین ہر ڳئی ہے، غازی بہار ہو ڳئی ہے۔ حسین دے غازی کے بغیر دے کے ہمیں پہلی منزل تے ݙو قضیے ہو ڳئے۔ اکبر ہی مر ڳئے، دکھیا ہی مر ڳئی ہے۔ محمد حسین لتھیے، دے کے دی اٹھ بلا میرا اکبر۔ گھر فرمائے۔